السلام عليڪم سر توهان ٻئي هتي ويٺا آهيو ڪهڙو ڪم پيا ڪيو مطلب ڪا خاص ڳالهه. سائين اسان هتي دانگي ٿا مليون هڪ ٻئي کي ڏسو ٿا ڪم ٿا ڪيون پيا توهان ان موقعي ۾ اسان کي چڙهائڻ آيا آهيو توهان. توهان جيئن ٻڌايو دانگي. چينل ٺاهيون ٿا اسان چينل. اڇا دانگي ۽ تئي جي وچ ۾ فرق ڇا آهي؟ دانگي ۽ تئي ۾ اهو فرق آهي ته دانگي جيڪي آهي جيئن توهان کي ڏسون ٿا. ۽ تئو جيئن مائيڪ ڏسون ٿا. ڳالهه اهو اهو فرق آهي. تئي ۾ اهو آهي تئي تي جيڪو آهي سو لوهه جو ٺهندو آهي دانگي ٺهندي آهي ٺڪر جي. مٽيء جي ٺهندي آهي پوء ان پچندي آهي ان کي وري لوهي جيڪو آهي سو ان کي ڄار هڻندا آهن جنهن سان دانگي جيڪو آهي سو هميشه لاء برقرار هوندي آهي ڇو جو اها باهه تي سڙندي رهندي آهي ان جي لاء دانگي ان کي سڏبو آهي تئو لوهه جو هوندو آهي دانگي ٺڪر جي هوندي آهي دانگي جي ماني مٺي ٿيندي آهي. توهان جي ڳالهه ڪئي ڄار واري ته مڇيون ڄار ۾ وڌيڪ بهتر ڦاسنديون يا ڪلوڙي ۾؟ ڄار ۾. ڄار ۾. ڄار ۾ بلڪل. مڇيون ڦاسايون اٿو ڪڏهن؟ تمام گهڻيون تمام گهڻيون مڇيون ڦاسايون. ڄار ۾؟ ڄار ۾ ڦاسايون ڪنڊي ۾ ڦاسايون. ڪنڊي ۾ ڦاسايون اٿو يا ڄار ۾؟ ڪنڊي ۾ هڪڙي ڄار ۾ وڌيڪ اينديون آهن مڇيون. اڇا. جي ها. زبردست. ڀائي جان نوجوان هيرو توهان ٻڌايو توهان بلڪل بزي لڳا پيا آهيو بلڪل بلڪل فوڪس توهان جو جيڪو آهي سو موبائل جي طرف هو توهان ٻڌايو ته توهان ڇا پيا ڪيو موبائل. سائين مان هن مهل سوزڪي پيو هلايان ها مان مال کنيو آهي هتان سبزي منڊيء مان اهو مون کي لاهڻو آهي هيڏي راڻيپور جو هوريون آرڊر مليل آهي ها هميشه اوڏو هيڏي سبزي منڊي ايندو آهي اسان سبزي منڊي کان اوڏي کڻي ٿا وڃون عقل اٿئي صحيح آ. عقل سان مون کي ياد آيو عقل وڏو يا مينهن سائين سر عقل وڏو مينهن. بابا مون کي ته تون ٿو لڳين. نه مينهن وڏي آ عقل وڏو. مينهن کان تون وڏو آهين عقل هاڻي پاڻ حساب لڳائي ڇڏ. پاڻ وڏو آهيان مان پر. هو هيئن هيئن ٿو ڪري ته ختم ڪرڻو اٿئي وڊيو. ختم ڪرڻو آ ختم يار.